شیخ سعدی چون وش گوشت۔ 40 سال عمر عزیزت گذشت، مزاج تو از حال طفلی نگشت۔ ہما با ہوا و ہوس ساختی، دمی با مثال نفر داختی۔ مکن تکیہ بر عمر ناپائیدار، مباش ایمن از بازی روزگار۔ 40 سال تر بوتا، انگت تو نہ سدرے۔ 40 سالے تو مردے، انگت ہوش نیت، انگت تو نیکیں کار و نیکیں مردمانی مجلس و دیوان اختیار نہ کنے۔ اے دنیا لیب و گوازی سر اعتبار مکا۔ اے دنیا ترا انچو چٹ کن ختم کن کہ تو حیران بے۔ اے دنیا سر بے بھروسہ مکا۔ مباش ایمن از بازی روزگار۔ اے دنیا جو لیب باز خطرناک ہے۔ اے لیبے توکا کس آج تک نہ ماہر بوتا نہ بوت کت۔ دنیا لیبے ماہر ہما انت کہ آ وتی آخرت بنائینیت۔ سمجھتے نا؟ مار ہما مردم بگی کہ مارے زہرا زانت، آئی دما زانت، آئی منترا زانت، آئی ترتیب زانت۔ منی تی کار نہ انت۔ اے دنیا ہما مردم ادا چی فائدہ چست کن کہ وتی دنیا بنائینیت۔ وتی آخرت ءِ واسطہ تیاری کنت۔ منی وتی آخرت برباد بوگا انت، دنیا من تو بنائینگا آں۔ سمجھتے نا؟ دنیا ءِ پشتا ما کپتگاں۔ مئے بس دنیا ءِ ذہن و دماغ بنتا۔ تو منی عزیزاں، ای وڑ کنگا چی انسان ءِ واسطہ نقصان انت۔ سمجھتے نا؟ ای وڑ انسان ءَ را باز، باز نقصان بیت۔ ہمیں وجہ حضرت عبداللہ بن عمر فرمائنی،